بسم اللہ الرحمن الرحیم۔ میرے ناظرین، اڄ میں تونسے شریف دے وچ عزت مآب نامور شاعر محترم جناب فریاد حیدروی ایڈووکیٹ صاحب دے چیمبر وچ ہاں۔ میں انہیں کنے گزارش کریساں اپݨا ہک تاریخی یادگار ݙوہڑا ساکوں عطا کرن۔ جناب حیدروی صاحب۔ دلبر مولوی صاحب، میں عرض کرینداں، وت ویندیں یار تباہ تھیساں، ݙکھ ݙاوݨ کپ چک ٻک تھیسن۔ تیݙے راہ تے دید دا درپھ ڄمسی، تک تک دیداں بے تک تھیسن۔ وت ٻاکاں دھاہیں ویݨ ہوسن، سݨ نال دے وسدے ککھ تھیسن۔ فریاد بدن وچ کیا لاتھے، ہک ݙکھڑی دے ݙو چکھ تھیسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙوہڑا ہاسی۔ ایں ݙوہڑا دا تھوڑا جیہا پس منظر، تاریخ ساکوں ݙسا۔ دلبر مولوی صاحب، ایویں ہے کہ میں اوں ویلے نویں پڑھدا ہم، اے ڳالھ ہے 1900، میرے خیال ہے 85 دی۔ تے میں اوں ویلے لکھدا ہم۔ تے اتھائیں ہک ساݙا استاد ہا بزرگ، میں تاں نہ ݙٹھا، میں کنے پہلے انہاں the death تھی ڳئی ہئی، استاد فیض تونسوی۔ انہیں دی ہک کتاب تجلیات چھپی ہئی، انہاں دا ہک بیٹا ہوندا بینک منیجر ضرار خان، اللہ جنت نصیب کرے، او وی ہݨ فوت تھی ڳئے۔ اوندی تقریب رونمائی ہئی ول ایں تونسے، ایں فوجی پڑاؤ دے وچ، تے اتھاں ہک آل پاکستان سرائیکی مشاعرہ ہا۔ میکوں تاں اوں ویلے میں کݙاہیں مشاعرے تے نہ وی ڳیا، میݙا او زندگی دا پہلا مشاعرہ ہا۔ تے میں سرائیکی ہوٹل دے کولہوں بستے نال ایویں ویندا پیا ہمی گھر دو، تے سوکڑی صاحب ٻیٹھے ہن ٻاہروں، انہیں میکوں سݙیے کہ اتھاں مشاعرہ ہے، توں ڄل۔ میݙا ناں ہی میرا خیال ہے انہاں ونڄ لکھوائے، میکوں شاید اوں ویلے ڄاݨدا ہی کوئی نہ ہا۔ تے میں کوئی تریجھا چوتھا شاعر ہامی، چھوہر جو ہم۔ تے میکوں اوں ویلے سٹیج سیکرٹری ہا ڈاکٹر طاہر تونسوی صاحب، انہیں سݙے۔ تے میں اے پڑھے، او بندہ میݙا تاں ان نون ہا، چونکہ اساں دیہات کنے آندے ہاسے، ہیرو کنے، او اتھاں تونسے دا ہا، اللہ بخش سومرا نامی ہک بندہ ٹھیکیدار ہا۔ پچھوں ڈھیر ساری داد ݙیندا رہ ڳئے، آندا رہے، ویندا رہے سٹیج دے اتے۔ بس او آخری دفعہ پچھے ایویں میکوں اڳوں تے ودھݨ نہ ݙیندا، پہلے ݙوجھے مصرعے تے کھڑا ݙیندا۔ تے او میکوں داد ݙے کے ایویں ولیا جو ہے ڈھٹھے۔ ڈھٹھا جو ہے سامݨے نال ابھے ہوئے ڈاکٹر نصیر ہوندا ہا، میرے خیال ہے ملغاݨی، اوندی ہاسپٹل ہئی پرائیویٹ، تے اوکوں ایویں اتھاؤ چاتی گھدی ڳئن، لیکن اوندی آن دی سپاٹ اتھائیں ڈیتھ تھی ڳئی۔ ول پچھے ڈاکٹر طاہر تونسوی اعلان کیتا، راہ انسانیت مشاعرہ جیڑھا ہے نا ملتوی کیتا ویندے۔ مشاعرہ ملتوی تھی ڳیا۔ میں اوں ݙینہوار دا ولا کݙاہیں کہیں مشاعرے تے نمھی ول ڳیا۔ بس او میݙا پہلا تے آخری مشاعرہ۔ ٹھیک، ٹھیک۔ Thank you very much.